Və bu restoranda Dəmirçi bazarı çasında. Restoran 300 ساله که خدمت داره. اصیل تبریزیا. دوستان از مسجد صاحب الامر میایم اینجا که بازار میوه و تره بار هست. از اینجا میریم تا بریم به سمت بازارچه شتربان. حالا با من بیاین لطفا. دوستان ببینید از اینجا میریم به سمت بازار شتربان یا دوچی. دوستان رسیدیم به رستوران امارت سیه. دوستان ببینیم مرغی که برای رستوران تهیه میکنن از همین مرغ فروشی بغل تهیه میکنن. رستورانی هستش که تو دل بازار تاریخی و سرپوشیده تبریزه. ببینین بازار شتربان یا دوچی به اینجا میگن که این رستوران همینجا قرار گرفته. که حالا با هم بریم فضای داخل رستوران. دوستان عزیزم یه مقداری حیات و داخل رستوران رو با هم تماشا کنیم، به خاطر اینکه دیزاین و دکور واقعا زیبایی داره که این خونه همونجوری که میبینین قدمت 300 ساله داره و امیدوارم که عده‌ای پیام نذارن که در دیوار رو نشون دادی اینا، چون که خدمتون همیشه گفتم که سبک کاری من به این صورت است که اول محیط و فضای رستوران رو یه مقداری با هم تماشا میکنیم و بعد میریم قسمت آشپزخونه و غذاها رو میبینیم. و اینجا هم که این رستوران هم انقدر قشنگه که واقعا من دلم نیامد که بخوام ویدیوها رو کوتاه کنم یا سر و تهش رو بزنم و نصفه و نیمه خدمت شما عزیزان نشون بدم. و از شما همراهان گرامی خواهشی که دارم اینه که ویدیو رو تا انتها تماشا کنید و با لایک و کامنت های قشنگتون در این هوای سرد انرژی بدین. و نکته دیگه هم که باید خدمتون عرض کنم اینه که من این ویدیو رو در 2 روز تهیه کردم برای شما عزیزان. یه روز جمعه رفتم که روزای جمعه در این رستوران گروهی برای موسیقی زنده میان و اجرا میکنن برای مشتری‌ها و مهمونایی که تشریف میارن به رستوران، و یه روز دیگه هم رفتم که خب موسیقی نباشه، صدای موزیک اینا نباشه، که باز برای شما اون روزم فیلم تهیه کردم و امیدوارم که خوشتون بیاد. و من جاهایی که صدای موزیک بوده مجبور شدم که اونو آف کنم و روش صدای محیط رو قرار دادم. دوستان عزیزم همیشه تو ویدیوها خدمتتون عرض میکنم که تبریز جاذبه های گردشگری بیشماری داره، طبیعت زیبا، جاهای تاریخی، بازارهای تاریخی و سرپوشیده، خانه های اعیان و سرشناسان تبریزی، و یکی دیگه از این جاذبه های گردشگری شهر زیبای تبریز همین رستوران هایی هستش که با غذاهای خوب و درجه یکشون از مهمونا از توریستا پذیرایی میکنن. الان شما فقط
محیط این رستوران رو تماشا کنیم، ببینید چقدر قشنگه، چقدر یه حال و هوای سنتی و در عین حال فضای دلباز و قشنگی داره که واقعا هر کی اینجا برای صرف ناهار تشریف ببره دلش باز میشه. و این صحنه که الان داریم میبینیم، ببینید این برای روز جمعه هستش که گروه نوازنده ها اومدن و میخوان که برای مشتری ها و مهمونا برنامه اجرا کنن. خب دوستان عزیزم، یه مقداری با هم فضای داخل رستوران رو و عمارت رو با هم تماشا کنیم. دوستان عزیز، اینجا عکس‌ها و این تابلوهایی که به دیوار زدن فقط نگاه کنید، تبریز قدیم هستش.
رستوران اون پایین سرداز. خب دوستان عزیز، حالا با هم بریم طبقه پایین که اون روبرو آشپزخونه هست و دست چپم کافه این رستوران هست. Görürler ki bir okul okuyor biri, ki ağlam gelir, şöyle. Durur bu kim bəziləri için bəzi. Benim köy yaptım bu yiğidem öyle. Hələ kərəm olsaydı da elə o da yiyəcəm. Dedim ki Çox yeməli. Mən səhərsən qoyma, dedilir gəsələ qeyri kısmete bak. Deyirəm o yuvarladasın deyim bak, taşsın yiyəcəm. Deyir mi, taşı qabağım, bağ qabağında bir şey yoxdan atmaq. Ha, yok. Burada kucura. O adam için. İnşallah nasıl şansa da. Onda elbette dedim de, onu daha önceki yerine de baktım. Yalan. İçin mesela daha evet, hatta dün annem verdi diye yazdı. Mesela daha önce bilirse şey oldu ya. Mesela bir oğlan diyor, şeyler, çok kendi vardı. O gelsin yok çalışanlar, buna gitti şey diyor, çalışanlar yumuşaklar. Gelse oturacağım şirket diye ya. Çalışım var. Diyor, 400 metre. Bir tane kahveye bir şahtiyer diyemem. Bağışma yok diye. Ya Signal məşğulatı mı? yok çektiler. Bu bir düz nəqşəcilərdə bir daha burada saxtman var axı. Qədim. Kitabı, indi kafe kitab edirlər. Bir də şey var. Bu ruh bərusunda, bunun ruh bərusunda daha mülkü vardı. Bərdi düzüsünə, daldan düzəli var. Daldan düzəli var, kitabın nəqşədir. Bu
Bu da gedən yüklər şəhər və döktülər. Bu nə üçün var? Salam aleyküm. میتونی زیرش رو مثلا الان هم بزنی بهتر سر خوب دیگه آقا مهدی چند سال مشغول حرفه آشپزی هستین؟ از 9 سالگی که کارم خب از 16 سالگی هم آشپز شدم کلا 5 سالم مشهد بودم غذاهای عربی ایرانی فرنگی همه چیز در فسفود اینا هر چی بگی دیگه کلا با سابقه‌اش همه چیز رو اوکی هستیم زنده باشین سلامت باشین انشاءالله همه موفق شن انشاءالله در ضمن این رستوران امارت هستش راه اندازیشو اولش خودم اومده امارت اولین کاری که بهترین کاری که انجام دادیم مواد اولیه هستش چون مواد اولیه به هیچی قابل مقایسه نیست باید از اولش کیفیت غذا بخوام درست خوب باشه باید مواد اولیه را خوب کرد عوامو مثلا برگ خوبه همش گوسفندی یعنی هیچ چیزی دیگه اصلا اینجا مثلا که مرغامون الان مثلا جمع مغازه رستورانمون هستش هر روز آها از همین مغازه بغلی مرغا رو میخرین درسته تازه و تازه بله یعنی هر روز تو خودش بله ماشاءالله هم جمعه ها که موسیقی زنده داریم بله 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 اومدم روز جمعه خدمت شما واقعا هم یه چیزی بگم استقبال میکنن مردم کیفیت مهمه تو رستوران ها بهترین بخواهی موفق شید یعنی کیفیت غذا رزاق مال رزاقه خیلی هم یعنی واقعا کیفیتش از کدوم شهر میارن برنجو براتون سفارش میدین مال شمال دیگه روش نوشته کوهگیلان نوشته آره کوهگیلان این مال اینا هم پختش هم دست قبالش الان ببینید واقعا مثلا دست قباله بریم الان اینجا میشه بله این برنج به مشتری میدیم دستتون درد نکنه متشکرم انشاءالله که همیشه موفق باشید به همچنین شما هم همینجور الان ببینید برنج یعنی عالی شده واقعا یعنی در حد یعنی نشکنه مشخصه باید خم بشه آها. یعنی ایده بشه که آره این دم کشیده یعنی رسیده در چون اینجا میشه درجه یکه واقعا دستتون درد نکنه
اینم برنج ایرانی درجه 1 امارت سید با کره محلی. نه لنگشو سوپ زعفرانی مخصوص واقعا تبریزه، مال ترکامونه. بعد در نهایت آخرش جو و هریز و سیب زمینی هستش. دو فرنگی هم پاپریکا میزنیم، زعفران زیاد میزنیم که واقعا قابل میل مشتری باشه. بعدش در آخر میخوام بهتره که در آخر سرو میکنیم زعفری و زرشکم میزنیم. Selam görenlere, selam benim azizlerime. Biz bir tane bu ev içi almış o. Bu ev nezdiki bir 300 yıl olar. Bu pazarın küllenmağıyla beraberdi daha. Pazar ne vaxtdan önce vardı. Biz de bu pazar bu evde o zamandan vardı. Biz de nezdiki bir 10 yıl olar almışıq. Buranı sazələmişik. Çox yerləri uçmuş diyorlar. Hamısın miras fərhəngçilərlə təşəkkür edirəm miras fərhəngçilər ki, bizim dalımızda çox dayanıqlar. Buna görə məxsusən ailə vardı. Çox təşəkkür edirəm biləsinlər ki, bizlər burada köməkləri geçibki, Əzməzar Bakı tarixisinə görə və itilməmişik bu Bakı tarixini. Biz buranı mərəmmət eləmişik və saz eləmişik. Bugün nəzdik ki, bir il yarım oldu da, il yarım olar ki, bir buranı restoran eləmişik. Və mərdumun Təbriz, mərdumun İrana görə qonaqları orada görməli bir fəza istəsələr, burada eləyə bilərlər, gəlsinlər, xidmətlərini olur. Və bura çox zamanlardan qabaq Asiyyədələr ki, vardı burada Kurkəməli, Allah rəhmət eləsin, onun həyatı idi. Sonra verilir Aşıq Sadıqan müdərrisi ki, böyük bir dənə müştəhid idi buranın özündə, əvvəli İnqilabda daha ford elədi. Və mən onların nəvələrindən buranı almışam. Allah onlara da xeyir versin. Biz onlardan xeyir aparmışıq burada. Bu restoranda Dəvəçi bazarçasında, yaz belə Dəvəçi bazarçasının ortasında görev var.
سوپ جو زعفرونی اصیل تبریزیا خیلی هم مخصوصه ها. لنگش چون نمیتونی پیدا کنی. درجه 1. گوشت ماهیچه داریم، مخصوص امارت داریم و بریم چلوها که چلو ماهیچه داریم، چلو مرغ داریم، چلو برگ داریم، چلو کوبه، قهگازی، بختیاری، آدان کباب، کورپا، مال ترکی هستن اینا هم رایت هستن، مال کار خودمونه که و هلال نیمانی که مخصوص امارته و رشته ما مرغ هم که گفتم واقعا با کیفیت عالی سرو میشه. در کوپه تبریزی و چلو گوشت هم داریم. امارت رستوران 300 ساله که خدمت داره، بیش از 300 سال هم جمع بوده که آقای شیخ صادق مدلس ما رو گردش بوده. الان هم که در خدمت همه عزیزان هستیم. جمعان که موسیقی زنده هست داریم. اونا کلن رزرو میکنن. عزیزای ما همیشه مثلا رزرو میکنن راحت میشن. خانم بله کجا هست شاید؟ کجا هست دایما ماهیچه گوسفندی همشون. هر روز چند تا توفه میذاریم؟ هر روز 50 تا 60 تا 70 تا روزی. مثلا امروز جمعه هست 120 تا 150 تا روزی. رستوران تبدیل بازارچه دوسی بازارچه شتربان هم میجن. امارت سید اگه بیا هر چی بیاد اینجا بپرسه همه نشون میده. من کاش ما در خدمتیم.
Kim? Kim? Hayatlar bravo. Sizin